نهگاه جمعنا عدا شد و بیا برادر حکم و سلام دیاتو که خیر مو بدر تصاد نمی کنیم کمبر علی دا عشق د یو خواند وی او هر چوک باند عشق په کماند وی و د عشق لذت د شیرین لکاند وی خو عاشقان د پدی پویږي زخمی زلونو مرهم پسایده کمبر علی کا اخیر مرگایده تا مشغول پر شیخ پر جانسا کمبر علی چشام بلیگی پتنگ د څرنګ ورنا تاویږي یا بیبي بچرنګ ورور نه بلیږي پدی هنر د زن پويګا کمبر علی دلیاری رهبر شی دا بی رهبرا کوش دگرمیگی میرانور شاد مکتب رقم دے یاد مومنانو زوار ماتم دے حواس دتاد درگاہ غلام دے ستل دی اوسی پا میں خانے کے خادم حسین شام پا بازارو پجیل ترنیا بید بیمارو ماز پا بازار دا سیدان تیگی پاسا محلونا کانیو بران دے شاہ سید میرانا شام پا بازار وشاری دلا مورد اکبار یا زخور تلار دورور خبار یا کشدانی ورور بسی دیر شارلی دی خادم حسین و خان ستللو نخ بلو جبو کی خاکی دلو یو بلتای ویلو لگ پکاراری سو یا پمو بچی دا حسین سورمی بیانی دی یا دا ظالمانو خونے تلاشا پزڑے وشتلے دا شام دا کلیا من سرویا یا حسین خادم حسین رنگ دا جہان وین خو مولا خوین دی پخپل وطن وی دوستانی عمرہ بی بی بندیا ظالم دربار کی ملال ہمائی
या अहमद पशाने बल रहनुमा निश्ता या हुसैन पमिसल ज़हरा ज़ाय निश्ता जगई पड़ेरो गामुल खलयमा आए खादिम हुसैन दरबार के शोर दे कुर्सी के नाज को याजिद मख्तूर दे आए मखी खैद ज़ैनब रोर दे आबिद मिलाल बांदिला खोर दे या हुसैन वा मज़लूम हुसैन